فيصل ناك الري ضعر شوية ميسي. مازالو شوفينا شطاحي فاسنا شوية كان زلاعية شو كي دعقيل غالا زازا مازالو شوفينا راه شوية فاس. عايش ماشي داغبل كرمطانا يكا ولا كنيدنا ديجا نت تقعد دكا شوية الحالة بور ستريمينغ طالع المشاكل يقلان ابارامون الصون يلها فيات سناب دوغ سناب دوغ يعرف شغليس. ما رانس العقل كان مازال نبدا مازال نشوفينا راه يفسدنا غا. با سي بيان ثاني شي السونوريس ما واطيني ما لها الصوت. Les effets, hein. Vraiment normal يعني. Peut essayer les effets. نقصها كانت هكا العالي نورمالمون هنا. وزرا يعني streaming bon استخدام OBS استخدام تصل ال logiciel que الا كان la connexion العالية en même temps لقد صار un abonnement وقيلا يونس تكنيا باش تستريمي dans les toutes les plateformes à part TikTok استخدام direct PC parce que ما ستريمي OBS وتالي انت les commentaires apparemment ميوز معاك ما صح parce que سيا غالا دوكا كني زريغ je pense parce que طعم طلايا تسويا toujours YouTube نيا parce que بغي غاثي تسال هذاك طلايا sinon تخاص la connexion YouTube Facebook ضاع ما زريغ كطلايا des fois mais tellement لعب هذاك عندي محسوب TikTok TikTok alors original مليح فيسبوك. زولا واسف فيسبوك. ساعة la fibre خاطي ساعة la fibre معنا un giga ذا طاس تياد زات ان شاء الله. je pense العالي la connexion enfin العالي l'image bien. هل تقرأ غدا؟ هذا قاعد القراية قاعد القراية شحال لي الدبلوم كان تغرض كشي اسانتي كيني bon c'est un Korg PA 4 X Oriental. اكتد نخدم مرة هاكو صحيت لا ميرسي صحيت. خطر نون والله. نيواني فنجان tout de suite tout de suite tout de suite عسكت نريق المشاكل اللي انت تزعل toujours Facebook enfin sur la page de la musique تروحو زعل شغل. عجالا اكيد نخدم. شدي قال حمزة Sagem, enfin Org JEM 61 كيديني programme de préférence تسعة خير ضعف هذاك الجزائر un Korg نا Yamaha ويقلن pour l'instant donc sinon زعما تخمض وكي تقرا JEM اكي 61 ما يسعى l'USB نا ما يسعى la fiche MIDI تسخمض تبرونشي دا logiciel télécharger سمعناس Org 2025 نا 2026 version PC تستالي un programme دين كم Korg KPA 4 X دي تفاعل ال rythme كويس تكونفيغوري ذا كونفيغوري ذا كويت ال PC كطاسيني ذا ديك les roulements ال start كويت دي تفا presque هكاك déjà ساعة j'avais l'occasion امريكان من الذين دنفر كولورادو ولا شي synthé parce que نكوارا eh ben وغادي un clavier maître مع un programme normal la même la vidéo واقيلا sur YouTube دنفر كان قاسي بوز تاع دنفر تزار à peu près ال prix ولا مزمر يديني ça dépend 15 دالير. ذي دو خاطي normalement ذي دو de préférence bon لان les adaptateurs تنوزون زعما USB mais je préfère خير تسعود une carte son يكس عن الميديا تسعود في كنيك الميديا كاكيا تسعود سناف brancher خير هذينا sera reconnu direct par PC directement mais ما تخمض صافي كان adaptateur يزمك تيتروكوني على ال PC. صح فطورك ميليسا. تليفون ذا غنزمر ذا تخبص تليفون تبرونشي ذا تليفون mais باش تخمض ال synthé en même temps تخمض تيك توك enfin ما تخمض تيك توك تسمى التليفون في الحاجه كسوا synthé نا لا sinon ما تبرونشي دارو synthé دا تليفونات brancher normal brancher لازم même تبرونشي une carte son على التليفون هذا juste un adaptateur type C mais ساعة type C USB هذا ساعة في الموديل. partager مع شطح live كاع l'équipe زولا طار سعيد يوسف bien sûr bien d'accord ميليسا y a pas problème. les adaptateurs sauf سعان deux USB، يونا تبرونشي au synthé، يونا تبرونشي la carte son، ومن بعد ال son ديسفاك la carte son، ال synthé ني راه reconnaît rapidement portable يك Android وقيلا قد تكشمض les paramètres تاكتيفي débogage، سمعنا وقيلا débogage USB. زار كاين يوتيوب تفهمض، y a des tutos هاكا. تبي حمزة قد privé تسمع معاك الشطون même قلع ما نكمل هكا قري live هاكي، même يزما حالة تخدم معاك des petits enfin des petits tutos في ال mixage، par exemple تخدم معايا une chanson يخدم les arrangements studio، les prises de son، ال mixage en général علاش تستخدم. bon bien تميكس تقرا راه غير في الميكساج هكا je suis un professionnel، mais au moins شي طوح la base. شحال كيما نقصر نغنى ثاقيني كي صافي كتصايا والله ما تصايا jamais نقصر عرفتي تما كان tellement studio كان les arrangements les arrangements، alors c'est de nouvelles chansons يا كويت et l'occasion زيكزا répéter زيكزا tu بارباس دي جي ايدير bien sûr. الريتم ماشي دواكينيا إلا الشاويني كي نقلبن ولا je pense pas سي parce que la programme كوسينا عرب bien. كان كاينيا تزليت يوث تزليت فرحات موحليا اني وثو شونتير يقول ما سنخ موجعنا ذي فقع تدناوي bien sûr يوث فرحات موحليا. لا الكرام ساعة يوث كاكي ستيل même كي تيخدمن يعرف لاس parce que مير des arrangements عرس معاك دوا جوج جو بديتو نوني déjà تغنينا راه en live تغني les instrus ممكن كيز معاك دوا تاك. سنعزيز لعلي لو كان يقلا vocaliste ديال bien شطح شطح كان اخ سمح لا غالب زمر غادي سينا كلشي صحيت فؤاد. يمكن استخدم غيوليو اكيد نخدم bien sûr خالد c'est ça. C'est des chansons avant que je mais c'est دقيقة.